نورل کان مون توکي انهيء لاء گهرايو آهي، توکي هاڻ ٿورو صبر ڪرڻو پوندو ۽ منهنجي عزت جي ڪري توکي اهو زهر جو ڍڪ پيئڻو پوندو. سمجهي؟ نه سمجهي؟ ڇا سمجهي؟ اڙي نڀاڳا، اهو پاڻ واري بريڪ وارو اسپرنگ ٽائيٽ ڇو نٿو ڪرائين؟ روز ٻه ٽي ٻه ٽي ماڻهو ٿو زخمي ڪرين. اهو ٻڌو ڪونه اٿئي ته موچڙو آ گهٽ، ماني اٿئو ڍؤ تي. پٽ جڏهن ٻه ٽي ڏينهن بکو ڪٽيندين نه، پاڻ ئي سڌو ٿي ويندين. بيٺي پير انهيء ڪري ٿي ڪڍائين جو منهنجو ڏير نورل اڳ ۾ ئي توهان تي ڪاوڙيل آ. وري جي توکي ڏسندو ته گوڙ ڪندو. هلو ٺيڪ آ مامو اترادي اچي تنهنجي شادي ڀلي ٿئي مان توکي پلئو ڏيندس. لڪڻ سان حاجاڻيء کي پرڻائڻ صفا ڇولو آ. هڪ عدد ملو ايندو، ٻه شاهد هوندا. ڳالهه ختم. تنهنجو مڙس ڀورل ۽ ان جو ڀاء نورل اعتراض جي ٽنگ وچ ۾ ضرور اٽڪائيندا. يار حاجاڻي منهنجي سئوٽ به هئي، منهنجي زال به هئي. هاڻي جو انهي کي طلاق ڏئي ڇڏيندم، وري جو مٿان هي لوسي لڪڻ دولت محمد سان ان کي نڪاح ڪري پنهنجي گهر جو وٺي ايندو نه، يار اندر ٿو منهنجو سڙي.